Salut tout le monde. Aujourd'hui, on va parler de la négation. النهارده هنتكلم عن النفي. الأول نعرف إيه هما les formes de la phrase. يعني أشكال الجمل. Affirmative, la phrase est à la forme affirmative. يعني صيغة الإثبات. زي ما بقول je vais au club. أنا أذهب إلى النادي. À la forme négative, je ne vais pas au club. أنا لا أذهب إلى النادي. نلاحظ الفرق بين كل جملة والتانية. انتروغاتيف يعني استفهام. فاتيو او كلوب، هل انت تذهب الى النادي؟ الامبيراتيف اللي هو صيغه الامر فا او كلوب. دول الاربع صور للجمله. والنهارده هنتكلم عن لا فورم نيجاتيف، صيغه النفي. بس هي الحقيقه هي فيها شرح كتير، فالنهارده انا هقسمه على جزئين، والجزء الاول هناخده مع بعض النهارده. La forme négative, ممكن يكون ne et pas, ne personne, ne jamais, ne plus et ne rien. والنهارده هناخد مع بعض ne pas. À la forme négative, في صيغة النفي, les articles indéfinis, un, une, des, يعني لما يكون الجملة فيها un ou une ou des. Et les articles partitifs du, de la, de l'apostrophe, كل دول sont remplacés par بيتحولوا إلى أو بيستبدلوا يعني بيكونوا في الفورم نيجاتيف de أو des apostrophe. كل ده هنعرفه لما نيجي ناخد example مع بعض. يعني لما يكون في صيغة في الجملة العادية أو في السؤال un, une, des أو du, de la, de l'apostrophe في الفورم نيجاتيف بيتحولوا لدو أو دي أبوستروف sauf avec le verbe être. إلا لو كانت الجملة أو السؤال الفيرب بتاعها هو verb être، وده هنشوفه في الإكزامبل مع بعض. Par exemple quand on dit tu as un cahier وعايز أحول الجملة دي للفورم نيجاتيف هقول إيه؟ Tu n'as pas de cahier. نخلي بالنا ان الارتيكل 1 اتحولت في الفورم نيجاتيف ل 2. Un autre exemple, tu manges des bananes. ده هنا c'est une question. Tu manges des bananes. هل انت تاكل الموز؟ لما نحب نجاوب على فورم نيجاتيف في صيغه النفي هنقول non, je ne mange pas de bananes. دي اتحولت في الفورم نيجاتيف ل 2. ناخد exemple كمان, tu fais de la natation. ده سؤال وعاوزين نجاوب على فورم نيجاتيف. Tu fais de la natation. نخلي بالنا هنا الارتيكل de la هيتحول في الريبونس non, je ne fais pas de natation. نخلي بالنا بالمكتوب باللون الاحمر كان ايه في السؤال وتحول في الاجابه على فورم نيجاتيف لايه. ناخد اكزامبل كمان, c'est une cartable. الجمله دي مختلفه. هنا الفيرب بتاعنا هو le verbe être اللي هو ال est le verbe être. مع ال verbe être مش بنحول اي article, بيفضل زي ما هو. non, ce n'est pas une cartable. une فضل زي ما هي في ال question وفي ال réponse. une الحاله دي علشان احنا استعملنا verbe être. les articles définis اللي هم ادوات التعريف le, la, les et l'apostrophe ne change pas. ما بيتغيروش. بيفضلوا السؤال زي الإجابة. Par exemple, la mère fait la vaisselle. La mère fait la vaisselle. ممكن نحولها للفورم نيجاتيف. La mère ne fait pas la vaisselle. لا فضلت زي ما هي في الجملة الأفيرماتيف زي الجملة النيجاتيف بالضبط. Un autre exemple, le médecin soigne les malades. الطبيب يعالج المرضى. هنا عندنا الارتيكل لي اللي هما الارتيكل ديفيني هتفضل زي ما هي مش هتتغير. ne change pas à la forme négative. le médecin ne soigne pas les malades. لي فضلت زي ما هي في الجملتين. quand il y a deux verbes dans la phrase, لما يكون في فعلين في الجملة deux verbes dans la phrase, ازاي بنحولها للفورم نيجاتيف؟ هل مع الفيرب الاول ولا الفيرب الثاني؟ هنشوف مع بعض في الاكزامبل. Je veux aller à Paris. هنا عندنا دو فيرب. الفيرب الأول هو veux. هو الفيرب veux. لو فيرب vouloir يعني. numéro 1.
الفرب التاني هو فرب ألي نمرو دو ده الفرب التاني جو فو ألي أباري يعني أنا عندي هنا دو فرب طب أنا هحط نو و با فين هقول جو نفو با ألي أباري هحط نو و با يعني أنا بهمل الفرب التاني خالص وبحطها قبل وبعد الفرب الأول فقط بحط نو قبل فو وبعدين بحط بعديها با Quand il y a des nombres dans la question, لما يكون في أعداد أو أرقام في السؤال. زي إيه؟ As-tu quatre chemises؟ هل أنت عندك أربع قمصان؟ عندي هنا nombre quatre يعني أربعة. طيب الإجابة بتكون إيه؟ بحول كلمة quatre دي les deux. Non, je n'ai pas de chemise. أنا ما عنديش قمصان خالص. Je n'ai pas de chemise. As-tu quatre chemises? Non, je n'ai pas de chemise. لكن, mais quand on demande l'âge, لكن لما بنسأل عن العمر, ده بيكون exception. As-tu 10 ans? هل أنت عندك 10 سنوات? As-tu 10 ans? هل أنت عندك 10 سنوات? هنا الإجابة, non, je n'ai pas 10 ans. أنا ليس عندي 10 سنوات يعني هنا 10 أو كلمة 10 ما تغيرتش في الاثنين في الجملة في السؤال وفي الإجابة فضلت زي ما هي لأن ده exception ده استثناء أنا بسأل عن العمر وفي exception كمان avec le verbe être لما بيكون الجملة عندي أو السؤال فيه le verbe être est-ce qu'ils sont deux copains هل هم صديقين هنا برضو عندي nombre فهنا مش هيتغير non ils ne sont pas deux copains دو فضل زي ما هي في السؤال وفي الإجابة يبقى quand on demande l'âge بنسأل عن العمر لما بيكون الفرب في الجملة هو فرب être أنا الرقم أو النمبر بيفضل زي ما هو في الكيستيون وفي الغيبونس avec les verbes pronominaux est-ce qu'il s'appelle أحمد les verbes pronominaux اللي هم بيكون مثلا s'appeler, se lever هديكو إكزامبل عليهم دلوقتي Non, il ne s'appelle pas Ahmed. بحط نو قبل الفرب وقبل البرونوم بيرسونيل كمان وبعدها وبعد الفرب. يعني نو و با بحطهم بالشكل ده زي ما واضح معانا في الإكزامبل. Il ne s'appelle pas Ahmed. Et les verbes pronominaux comme se lever, se coucher, se souvenir, se laver. أي فربات بيبقى شكلهم بالشكل ده بسميهم verbes pronominaux. ناخد إكزرسيس مع بعض. Réponds aux questions suivantes à la forme négative. جاوب على الأسئلة الآتية في صيغة النفي. Elle a une robe. Numéro 2. L'élève comprend les leçons. Numéro 3. As-tu 20 ans? Elle a une robe. عاوزين نجاوب على السؤال à la forme négative. هنقول Non, elle n'a pas de robe. عشان عندنا كلمة une l'article indéfini une والverb هنا عندنا verb avoir فما فيش اي مشكله فهنحول une نحولها les deux l'élève comprend les leçons non l'élève ne comprend pas les leçons les بتفضل زي ما هي في الكيستيون وفي الريبونس as-tu 20 ans هنا بنسال عن العمر فالنمبر بتاعنا بيفضل زي ما هو هقول non je n'ai pas 20 ans انا ليس عندي 20 سنه Un autre exemple. Est-il un joueur de football? هل هو لاعب كرة? J'aime lire les romans français. Est-il un joueur de football? يعني هل هو لاعب كرة? بنسأل. إحنا عندنا هنا نخلي بالنا من الفرب. الفرب être. وعندنا هنا الارتيكل 1. فهيفضل زي ما هو. لأن هنا الفرب être موجود. Non, il n'est pas un joueur de football. هو ليس لاعب كرة. فان فضلت زي ما هي ما تغيرتش. J'aime lire les romans français. Ce n'est pas une question. هي جملة عادية هنا. فأنا هحولها للفورم نيجاتيف. هقول Je n'aime pas lire les romans français. Je n'aime pas lire les romans français. ليه فضلت زي ما هي في الجملتين في الفورم affirmative وفي الفورم نيجاتيف. ناخد devoir يا ريت نحله ونحطه في الكومنتير مي لي فراز سويفونت على فورم نيجاتيف ضع الجمل الاتيه في صيغه النفي
C'est une pomme. Numéro 2. Il mange une pomme. ولاحظوا الديفيرونس أو الفرق بين الجملتين. هنا الجملتين يمكن يكونوا شبه بعض بس طبعا في فرق زي ما احنا قلنا، فنخلي بالنا لما بنحولهم للفورم نيجاتيف ايه اللي بيتغير في كل جملة. نيميرو 1 c'est une pomme، نخلي بالنا هنا في فرب اتر. نيميرو 2 il mange une pomme. نيميرو 3 ils sont trois amis، نخلي بالنا هنا في نومبر وفي فرب اتر، لازم ناخد بالنا من كل حاجة من كل كلمة في الجملة. نيميرو 4 il se lève tôt. Il se lève tôt. هقراهم تاني. C'est une pomme. Il mange une pomme. Ils sont trois amis. Il se lève tôt. Numéro 5. Je veux aller à la campagne. Numéro 5. فيها deux verbes. ففي attention. احنا بنحط النégation ازاي. Je veux aller à la campagne. ده deux verbes بتاعنا. ياريت نحله ونحطه في الكومنتير. أتمنى يكون الفيديو أفادكم، واستنوني الجزء الثاني من النيجاسيون في الفيديو اللي جاي إن شاء الله. مرسي أتول موند، إي أوفوار.